السلام علیکم، فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا، مسلم کمرشل بینک دے بالکل سامنے، حسب روایت لے کے آئے ہاں ایک پنجابی لوکل دیسی پروگرام۔ اس پروگرام وچ ساڈے نال تاون جناب میاں جاوید صاحب پنڈ سول شریف فتح دے کولے، انہوں نے خاص تاون کیتا، انہوں نے کاریا پروگرام ہویا تے میاں جاوید صاحب ایک بڑے چنگے تے بڑے سونے جی سجن، تے اس پروگرام وچ خاص تاون جناب میاں جاوید نمبردار آف ساؤتھ سود شریف، انہوں نے تاون والے پروگرام اسی تہاڈے واسطے لے کے آئے ہاں۔ پروگرام پسند آئے تے اپنے کامنٹس ضرور دبیا کرو۔ فائیو سٹار ڈی وی ڈی بہت شکر گزار ہے تہاڈا، سجنا دوستوں دا جڑے ساڈے پروگراموں نوں پسند کردے ہو۔ سید اصغر شاہ، غلام رسول تے بھائی اعظم نذیر والے، انہاں تیناں دی آواز وچ پروگرام اسی تہاڈے واسطے پیش کر رہے ہاں۔ ایک بار پھر شکر گزار ہاں اسی فائیو سٹار والے جناب میاں جاوید صاحب نمبردار سرود شریف والے دے، جنہاں تاون نال اسی پروگرام کیتا، بہت بہت شکریہ، تھینک یو جی۔ جناب حضرت بنیامین علیہ السلام فرما دے نے کہ مینو تو دستا رہو، مینو جو کچھ بھی آکھے مینو بننا منظور، چڑا چور نہیں اور بھی کچھ جو کچھ آکھو گے بننے واسطے دیا۔ جناب حضرت بنیامین علیہ السلام آدھے نے چلو ایک بار بھراواں کو چلیے، وہ اس گل کی سوچو بچار بچ نہ ہون کہ کدھر گیا، تو جناب حضرت بنیامین علیہ السلام کی آخری نے، میاں دائب صاحب واسو والے کی لکھتے ہیں، تو جے مسکین گلاب پر سوٹ ہو گیا رہے تو کو غلطی رو کھتائی ہوگی تے سرکار معاف کر کسی شاید۔ السلام علیکم، اے پروگرام تو اڑی خدمت وچ فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں ضلع گجرات، انہاں دی طرف پیش کیتا جا رہا ہے فوک پروگرام، لوکل پروگرام سننے من تو جناب صاحب سبسکرائب کرو، تھلے ایک سوئے رنگ دا بٹن لگیا ہے فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا کھاریاں گجرات، شکریہ سر۔ اسلام کے آوا
अशकियों जिस्म बरसा के मेरा दिल करता है ओ बिनिया मीना ना करा मैं जुदा ओ तैनू ते जे कर कराओ ते मरा ओ गुरला के ते जिगरे पिदर कलेजे दे विच रखा ते 40 साल पिछू मिलू आगे दे जरा बदर यूसुफ अलैहि सलाम और अमरे रबी आ गया ते आप फरमाते ने ओ मैनू आया सुने ओए अमर रबी ते रख ला वीर ਨੂੰ ਭੇਜਿਓ ਲਗਾ ਕੇ ਦੇ ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ 5 ਸਟਾਰ ਡੀਵੀਡੀ ਕੋਲੀਆਂ ਰੋਡ ਡਿੰਗਾ ਖਾਰੀਆਂ ਜ਼ਿਲ੍ਹਾ ਗੁਜਰਾਤ ਉਹਨਾਂ ਤਰਫੋਂ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਫੋਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਲੋਕਲ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੁਣਨੀਆਂ ਮੰਨ ਤਾਂ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ ਥੱਲੇ ਇੱਕ ਸੂਏ ਰੰਗ ਦਾ ਬਟਨ ਲੱਗਿਆ ਹੈ 5 ਸਟਾਰ ਡੀਵੀਡੀ ਕੋਲੀਆਂ ਰੋਡ ਡਿੰਗਾ ਖਾਰੀਆਂ ਗੁਜਰਾਤ ਸ਼ੁਕਰੀਆ ਸਰ ਬਣ ਜਾ ਚੋਰ ਜੇਕਰ ਤੂੰ ਮੇਰੇ ਕੋਲ ਰਹਿਣਾ ਬਣ
ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ। ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਫਾਈਵ ਸਟਾਰ ਡੀਵੀਡੀ ਕੋਲੀਆਂ ਰੋਡ ਡਿੰਗਾ ਖਾਰੀਆਂ ਜ਼ਿਲ੍ਹਾ ਗੁਰਦਾਸ ਉਹਨਾਂ ਤਰਫੋਂ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਫੋਕ ਪ੍ਰੋਗਰਾਮ, ਲੋਕਲ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸੁਣਨੇ ਮਨ ਤਾਂ ਤੁਸੀਂ ਜਨਾਬ ਸਾਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੋ, ਥੱਲੇ ਇੱਕ ਸੂਏ ਰੰਗ ਦਾ ਬਟਨ ਲੱਗਿਆ ਫਾਈਵ ਸਟਾਰ ਡੀਵੀਡੀ ਕੋਲੀਆਂ ਰੋਡ ਡਿੰਗਾ ਖਾਰੀਆਂ ਗੁਜਰਾਤ। ਸ਼ੁਕਰੀਆ ਸਰ।